حاضر بݨا۔ سرکار دے ظہور تعجیل فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اگر ناراض نہ تھیوو، تھوڑے تھوڑے اڳاں تے تھی آندے ہو، جیڑھے کیمرے توں پچھاں ٻیٹھے ہو۔ نیاز حسین آخری پرسن، جو باجماعت ہو کے ٻہو، نیاز حسین اڳاں تے تھیو۔ اے جگہ ڈھیر ساری خالی پئی ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ تساں اڳاں تے تھیو۔ میں کوئی لمبی مجلس نہیں پڑھنی واللہ، میرا شہنشاہ ڄاݨدا ہے، بقیۃ اللہ امام ہر جا حاضر ناظر ہن۔ تے لمبا پڑھݨا ہی مقصود نہیں، میرے بعد میرا سکا بھرا ہے، ساݙے علاقے دا سوہݨا ذاکر، پیارا ذاکر، بھائی ساجد عباس گوہر صاحب، مولا انہاں کوں سلامت رکھے۔ عزادارو، بڑی ݙکھی رات پئی لہندی ہئی۔ بھائی ساجد عباس، تساں ایں بی بی دے عزادار ذاکر ہو۔ منبر تے کھڑا میں فقط حسین توں عزاداری پنی ہے۔ میݙے توں پہلے ہک سید جو علی دیاں دیاں قبراں دا اوکھا وعدہ کیتا ہے۔ میݙو ݙکھائے نیاز حسین۔ علی دیاں دیاں قبراں دا اوکھا وعدہ کیتا ہے۔ عزادارو، وعدے ڈھیر کیتن علی دیاں دھیاں۔ نانے دی قبر توں اٹھین۔ حسین ایویں بھیݨ دو ݙٹھا ہے۔ بھیݨ آئی آہدی بھائیوال چاچا غلام شبیر۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ویندا جو پئیں، نال کئیں ونڄݨائی؟ نال کئیں ونڄݨائی؟ حسین آہدے، میݙے بھرا ویسن، میݙے پتر ویسن، میݙے حرم ویسن۔ بھیݨ آئی بھرا دی، آہدی بھائیوال ٹھڈا ساہ بھر کے آہدی، ہر کہیں دا جواک ہئی نال ویسی کیا، تیݙے محمل اچ میݙی جا کوئی نہیں۔ بھلا ہووی یار، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی یار۔ تیݙے محمل اچ میݙی جا کوئی نہیں۔ سید آہدے، میں ہاں صاحب شریعت، میں حسین ہاں، میں ڄاݨداں جب تک تیکوں تیݙا وارث میݙے چاچے ڄایا جناب عبداللہ اجازت نہ ݙیوے، میں حسین تیکوں نال نہیں گھن کے ونڄاں۔ بی بی آہدی، حسین تے توں آکھ چا، تیکوں تاں خالی نہ ولیسی، توں جو زمانے دا امام ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدن، عالیہ اجازت خود کوں منگݨی پوسی آ۔ ہائے، سید آہدے، عالیہ تیݙیاں جائیں میݙیاں اکھیں اچ ہن۔ سید آہدے، توں نہ ونڄیں تاں میݙا مشن ادھورا ہے، میݙے نانے دا دین مشکل بچسی۔ توں اگر نہ ڳئی، اجازت تیکوں آپ کوں گھنݨی پوسی۔ ونڄ، دعا میں کرینداں، شالا اجازت مل پووی۔ بھرا دی ݙاڑھی تے بوسہ ݙتس جمشید، ٹھڈا ساہ بھر کے آہدی، توں حسین ہے تے میں عالیہ ہاں۔ ہائے، صدقے تھی ونڄاں۔ ݙاڑھی چم کے آہدی، حسین وت دعا منگدا راہویں جو چاچے ڄایا میکوں اجازت ݙیوے چا۔ حسین بالفرض اگر میکوں اجازت نہ ملی نا، وعدہ پئی کریندی ہاں، انوں تیݙا محمل ٹرسی، انوں میݙا جنازہ ٹرسی۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی یار، بھلا ہووی یار۔ ہائے کر چھوڑنا، سیداں دی تیاری پیا سݨدا ہے۔ اللہ میں عباس دی قسم ہے، بھائی ثمر عباس، مولا تیکوں وݙے رنگ لاوے۔ مولا دا عزادار ہے، جیڑھا حسین دا عزادار ہے، دلوں پیارا ہے۔ چاہے جو کوئی امتی ہے، میں چاہے سید ہاں، میں اوندا نوکر ہاں۔ عزادار حسین دا وݙا مقام ہے، جیندا سید الساجدین استقبال کرن، میݙی کیا اوقات ہے؟ میکوں اللہ میں عباس دی قسم ہے، حسین رنا ہے۔ حسین کرسی تے ٻیٹھے، بھیݨ ٹر پئی ہے۔ ہائے، بھیݨ ایویں پہلا قدم ساہوری حویلی دو چائے۔ حسین دی حالت کیڑھی ہے؟ پڳ دے پیچ کھل ڳئے اکرم بھرا۔ حسین کرسی تے نہیں ٻیٹھا، مٹی تے آ ٻیٹھے۔ بھائی ساجد عباس، حسین مٹی تے آ ٻیٹھے، ایویں آسمان دو ݙٹھا۔ بھائی تنویر، ٹھڈا ساہ بھرے حسین، رو رو کے آہدن، میݙا اللہ، میݙا اللہ، تیݙا دین نہیں بچدا، میݙے نانے دی شریعت نہیں بچدی۔ میݙا اللہ، میݙا مشن ادھورا ہے اگر میݙی عالیہ نال نہ ونڄے۔ میݙا اللہ، تیکوں واسطہ ہے میݙی ماں دے آخری ٹھڈے ساہ دا۔ شالا چاچے ڄایا میݙی بھیݨ کوں اجازت ݙیوے چا۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں، نوکر ہاں سائیں۔ ایہا مجلس حسین ہے۔ یار، اڄ کہیں دی تاں منت کرنی نہیں، اڄ تاں ایویں سمجھ 28 رجب دی جو رات پئی تھیندی ہے۔ علم دی قسم ہے، بی بی ٹر پئی ہے۔ ہک ویݨ کرنا ہے۔ شالا پردے اچ آئی سئیں راضی ہووی۔ ساوری حویلی اچ پہلا قدم رکھس۔ بستر بیماری تے ستے پئن جناب عبداللہ۔ ذہن اچ خیال ہے، شاید عالیہ بھرا کوں اڄاں ملدی ودی۔ غیرت آلے پوانے آ کے مٹی تے ٻہہ ڳئی۔ علم عباس دی قسم ہے، میری سیݨ دیاں اکھیں نہیں، ساوݨ دے بدل بݨے ہوئے۔ زمین پُسدی پئی ہے، عالیہ روندی پئی ہے، ہر کہیں روندا ݙٹھے، جیویں دھیاں ݙٹھے، کہیں نہیں ݙٹھا۔ غیرت آلے بابے دے سرہاݨے ہوئی ہن، وݙی دھی تاں چپ کر کے کھڑ ڳئی ہے، چھوٹی دھی پیو دے کن نال منہ لائے، ہکل مار کے آہدی ہے، بے شک بابا توں عرب دے رئیس دا پتر ہیں۔ آہدی ہے، ککھ کھول غریب پیو دی دھی، ساݙی ماں کوئی نہیں۔ آواز آہدے تیکوں نندراں یاد ہن۔ او بابا ساݙی ماں مٹیاں تے روندی۔ صدقے، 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 بھلا ہووی، بھلا ہووی۔ ماں حسین میری ہک ویݨ کرنا۔ غیرت آلے بیماری بھل ڳئی ہے۔ تڑپ کے اٹھی ٻیٹھن۔ فرمیندن، عالیہ، جلدی کر، مٹی چھوڑ، متاں تیݙا غازی ݙیکھ گھنے۔ ایویں قدماں دو ݙٹھس، رو رو کے پئی آہدی ہے، میں سائل بݨ کے آئی ہاں، میکوں مٹیاں تے ٻہاوݨ ݙے۔ ماتم کر چھوڑ۔ نوکرا، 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 میں سائل بݨ کے آئی ہاں، میکوں مٹیاں تے ٻہاوݨ ݙے۔ بی بی آہدی ہے، میݙے اکبر دی شادی ہے بھرا دے۔ غیرت آلے عبداللہ دی آواز آندی ہے، ویندی تاں پئی ہے، میݙے ݙکھے، ویندی تاں پئی ہے۔ ہائے، جیڑھی چیز پسند آئی، میں عرب دے رئیس دا پتر ہاں۔ میݙے گھر اچ جیڑھی چیز قیمتی لڳدی ہے، چا ونڄ۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، چاچے ڄایا۔ اے جیہاں ڳالھیں انہاں نال کریندیاں جنہاں دے پیکے غریب ہوون۔ ہائے، صدقے تھی ونڄاں۔ قدماں تے جھݨ کے آہدی ہے، میں کوئی شے ہور نہ منگدی، توں ہر شے کول رکھ اپݨے۔ بی بی آہدی ہے، ݙوہاں پتراں دے ݙو چاوݨ ݙے۔